ایندے بعد میں جناب جمشید اقبال ناشاد صاحب کوں دعوت عطا۔ حاضرین مشاعرہ، السلام علیکم۔ کہ ہک رباعی ہے سئیں کہ ایݙو خوابیں دے گھر ڈھوا ڳئی اے، ایݙو خوابیں دے گھر ڈھوا ڳئی اے، اݙو دردیں دے در لہا ڳئی اے۔ ایݙو خوابیں دے گھر ڈھوا ڳئی اے، اݙو دردیں دے در لہا ڳئی اے۔ ہکو شخص ہا چراغ محفل دا، او وی ظالم ہوا بجھا ڳئی اے۔ ایݙو خوابیں دے گھر ڈھوا ڳئی اے، اݙو دردیں دے در لہا ڳئی اے۔ ہکو شخص ہا چراغ محفل دا، او وی ظالم ہوا بجھا ڳئی اے۔ اور تیݙی آس تے ݙیوا زندگی دا ٹمکائی پئے ہاسے، پئے ہاسے۔ تیݙی آس تے ݙیوا زندگی دا ٹمکائی پئے ہاسے، پئے ہاسے۔ تیݙے خلق اخلاق محبت دی چس چائی پئے ہاسے، پئے ہاسے۔ توڑے تسے ہاسے تھوݙیں تے تریہہ لائی پئے ہاسے، پئے ہاسے۔ ناشاد سریلے سازیں تے سر لائی پئے ہاسے، پئے ہاسے۔ اور جݙاں مالی دی اکھ باغ تے ہئی، گلزار دے رنگ وی ٻئے ہن۔ جݙاں مالی دی اکھ باغ تے ہئی، گلزار دے رنگ وی ٻئے ہن۔ ٹنگ ٹنگ تے غنچے کھلدے ہن، مسکار دے رنگ وی ٻئے ہن۔ ایں پیار دی پیاری بلبل دے چہکار دے رنگ وی ٻئے ہن۔ جݙاں ہار آئی اے ناشاد ساکوں، ساݙی ہار دے رنگ وی ٻئے ہن۔ اور سر ہجر دے چٹکے ساڑ ݙتے، ساݙے سر دی چھاں تاں توں ہاویں۔ سر ہجر دے چٹکے ساڑ ݙتے، ساݙے سر دی چھاں تاں توں ہاویں۔ اساں گل ہاسے تیݙے گلشن دے، ساݙا گلشن نہ تاں توں ہاویں۔ اساں گل ہاسے تیݙے گلشن دے، ساݙا گلشن نہ تاں توں ہاویں۔ ہر رلدے رہی دی منزل دا مخصوص اشارہ توں ہاویں۔ ہاں متو کیرھے کار دے ہیں، ساݙی بزم دا ہاں تاں توں ہاویں۔ اور ایویں ویندیں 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 ہوئیں سب ساز وی نال سنبھالی ڳئے۔ ایویں ویندیں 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 ہوئیں سب ساز وی نال سنبھالی ڳئے۔ گھپ رات دے منظر خان میݙا میکوں دیگر نال ݙکھالی ڳئے۔ میݙے چار ککھیں دے آلھݨے دے بھا چار چدھاروں ٻالی ڳئے۔ ناشاد خزاں برباد کیتے، کتھ گلشن ڳئے، کتھ مالی ڳئے۔ اور فاتح صاحب، کہ میݙا فکر ادب دی دنیا وچ تیݙا نام سلامت رہ ویسی۔ حشر توں پہلے جے تاݨی اسمان سلامت رہ ویسی، تیݙا نام سلامت رہ ویسی۔ اے سوجھل ݙیوے جے تاݨی اسمان تے ٻلدے رہ ویسن، تیݙے قصے چلدے رہ ویسن، تیݙا نام سلامت رہ ویسی۔ وائیں جے تئیں گھلجاں رہ ویسن، تیݙیاں ڳالھیں چلجاں رہ ویسن، تیݙا نام سلامت رہ ویسی۔ توں ادب دے باغ دا مالی ہیں، تیݙے صدق وفا دے گلشن وچ پھل جے تئیں کھلدے رہ ویسن، تیکوں تحفے ملدے رہ ویسن، تیݙا نام سلامت رہ ویسی۔ توں ادب دے باغ دا مالی ہیں، تیݙے صدق وفا دے گلشن وچ پھل جے تئیں کھلدے رہ ویسن، تیکوں تحفے ملدے رہ ویسن۔ اور تیݙے درد بھریے دیوان وچوں کوئی ورقہ زخمی ڳول کرائیں، تیݙا ہر ہک مصرع تول کرائیں، ساݙیاں نسلاں اپݨیاں نسلیں کوں تیݙے درد سݨیندیاں رہ ویسن، تیکوں یاد کریندیاں رہ ویسن۔ تیݙے درد بھریے دیوان وچوں کوئی ورقہ زخمی ڳول کرائیں، تیݙا ہر ہک مصرع تول کرائیں۔ ساݙیاں نسلاں اپݨے نسلیں کوں تیݙے درد سݨیندیاں رہ ویسن، تیکوں یاد کریندیاں رہ ویسن، تیݙا نام سلامت رہ ویسی۔ اور کئی روڳی لوک ناشاد جھئیں تنہائی دی تار حویلی وچ، کئی روڳی لوک ناشاد جھئیں تنہائی دی تار حویلی وچ، ݙکھ سوز ستم دے سازیں تے تیݙے ڳاوݨ ڳاندے رہ ویسن، تیݙے بخت اچ دھاندے رہ ویسن، تیکوں یاد کریندے رہ ویسن، تیݙا نام سلامت رہ ویسی۔ اور ٻئی ہک مختصر جئی آزاد نظم کہ جیندا عنوان ہے نماز۔ حرص تے ہوس دی ٹھڈھی ککر ہوا دے وچ، حرص تے ہوس دی ٹھڈھی ککر ہوا دے وچ، چٹے سفید چندر دی چٹی لکار ویڑھ کے، وفا دے ہر تلا وچوں ہنجوں دے کوزے بھر کرائیں، وضو وی پاک پیار جیں ہنجوں دے نال کر کرائیں۔ حسد توں پاک تھی کرائیں، ذرا سڄاک تھی کرائیں۔ گمان دے بھنور کنوں ذرا ذرا نکل کرائیں، یقین دے کنارے تے ذرا سکون کر کرائیں۔ خلوص دی مسیت وچ وفا دی صف وچھا کرائیں، زمین تے لیٹ لیٹ کے فلک دو ݙیکھ ݙیکھ کے۔ زمین تے لیٹ لیٹ کے فلک دو ݙیکھ ݙیکھ کے، ہتھیں کوں چم چم کرائیں، ہتھیں کوں ہاں تے رکھ کرائیں۔ صبر دا جام پی کرائیں، مگر زبان سی کرائیں، ݙکھیں دی ہر رکعت وچ رکوع رکوع پڑھائے میکوں۔ والسلام۔